وطنية نيوز، الواقع من المواقع. قول لي 95%. ها شوف الفاتورة، شوف وراه وعلى ما يمشيش. ما يتعلق الامر بال يعني الدراهم تاع الدولة كاش. Nous sommes des responsables, nous sommes responsables des deniers publics. لازم الامور تندار وتندار بمقاييس يعني المليحه. تخافش، prenez les décisions، d'accord؟ وحنا رانا معاك، معاك، واللي ما يخدمش برا. سيد ولي اهم التحفظات، d'accord. كنت نعاني من البواسر، ما نمشي ما نقعد. بعد ما استعملت ايمو براو اللي يناسب المرأة الحامل، صبت راحتي واطمنت على صحة ال bébé ديالي. ما كاين نزيف، ما كاين ألم. ايمو براو قاع نبراو. وطنية نيوز، الواقع من المواقع.